روز بخیر بینندگان عزیز، سرخط خبرهاست منظورتان از استودیوی مرکزی رادیوی آزادی. امروز در حاشیه نشست‌های بین المللی قزاقستان ملاقات روبروی رهبران روسیه، تاجیکستان و قرقیزستان دایر خواهد شد. در دوشنبه محاکمه خبرنگار و بلاگری بازداشت شده عبدالستار پیرمحمدزاده شروع شد. مجلس نمایندگان سازشنامه درباره همکاری‌های حربی تاجیکستان و ترکیه را تصویب کرد و قرقیزستان صادرات انگشت به تاجیکستان را قطع کرده است. خبرهای دیگر هم داریم. صبح 13 اکتبر روسیه ولایت‌های مرکزی کیف و جنوبی میکولایو اوکراین را هدف حمله‌هایش قرار داد. این حمله‌ها بعد آن صورت گرفت که مجمع عمومی سازمان ملل روز 12 اکتبر با اکثریت آرا همراه کنی 4 منطقه اوکراین را از طرف روسیه غیر قانونی نامید و محکوم کرد. از 193 کشور عضو 143 تای آن ضد این اقدام روسیه رای دادند. 35 کشور دیگر از جمله تاجیکستان از دادن رای خودداری کردند. همچنین کشورهای غربی اعلام کردند که با هدف حمایت اوکراین از حمله‌های هوایی روسیه به این کشور پایگاه‌های زمانوی مدافعت ضد هوایی تقدیم می‌کنند. در همین حال مسکو پیش بینی می‌نماید که امروز پرزیدنت ترکیه رجب طیب اردوغان اثنای زیارتش از قزاقستان و روسیه و اوکراین میانروی در مذاکرات مسکو و کیف را رسما مطرح می‌کند. در این باره یاوری پرزیدنت روسیه یوری اوشاکوف به خبرنگاران اطلاع داد. ضمناً امروز در آستانه قزاقستان همایش همکاری و تدبیرهای باوری در آسیا افتتاح یافت که در آن رهبران 11 کشور عالم و هیئت‌های بیش از 40 کشور اشتراک دارند. در پی این نشست ملاقات نوبتی سران کشورهای عضو اتحاد دولت‌های مستقل و سمیت آسیای مرکزی روسیه برگزار می شود. پیش بینی می شود که امروز در آستانه پرزیدنت های روسیه، تاجیکستان و قرقیزستان ولادیمیر پوتین، امامعلی رحمون و صادق جباروف مسئله مرزی قرقیزستان و تاجیکستان را بررسی کنند. این خبر را سخنگوی پرزیدنت قرقیزستان یربول سلطانبایف در صحبت با بخش قرقیزی رادیوی آزادی تصدیق کرده است. این نخستین ملاقات رهبران تاجیکستان و قرقیزستان بعد حادثه‌های خونین در مرز دو کشور است. جزئیات این ملاقات را در سامانه آزادی پیگیری کنید. ایبدار کننده دولتی با دلیر امامعلی روزنامه‌نگار و بلاگری بازداشت شده تاجیک 10.5 سال زندان طلب کرده است. هنوز معلوم نیست دلیر امامعلی با طلب دادستان چی واکنش نموده است. در نظر است که در مرافعه آینده این روزنامه‌نگار سخنی آخرین خود را ابراز کند. دلیر امامعلی با صاحبکاری غیر قانونی، رساندن خبری دروغ و عضویت در سازمان‌های ممنوع گمانبر است. او در بازپرسی‌ها همکاری را با سازمان‌های ممنوع رد کرده است. طلب ایبدار کننده دولتی روز 12 اکتبر صدا داد. مرافعه دلیر امامعلی روز 7 اکتبر شروع شده در بینای بازداشتگاه موقتی برگزار می شود و جزئیات آن پر دسترس نیست. خویشاوندان روزنامه‌نگار با رسانه‌ها صحبت نمی کنند. دلیر امامعلی ماه ایون امسال بازداشت شده بود. همچنین امروز 13 اکتبر مرافعه روزنامه‌نگار دیگری بازداشت شده عبدالستار پیرمحمدزاده در بازداشتگاه موقتی شهر دوشنبه آغاز شد. محاکمه او هم مثل 2 خبرنگار دیگری بازداشت شده پشت درهای بسته می‌گذرد. عبدالستار پیرمحمدزاده ماه ایول امسال دستگیر و به افراطگرایی گمانبر شد و وی از 3 تا 5 سال زندان تهدید می‌کند. همکاران ما تلاش دارند جزئیات محاکمه عبدالستار پیرمحمدزاده را پیدا و در برنامه اخباری آزادی پیشنهادی شما کنند. تاجیکستان و ترکیه سازشنامه را تصویب کردند که بر اساس آن در آینده ضد تروریسم و افراطگرایی همراه مبارزه خواهند کرد. سازشنامه درباره همکاری‌های حربی را وکیلان پارلمان تاجیکستان روز 3 اکتبر بررسی و قبول کردند. سازشنامه هنگام سفر شیرعلی میرزا وزیر مدافع تاجیکستان به ترکیه در ماه اپریل امسال تهیه شده بود. شیرعلی میرزا در پارلمان گفته است بر اساس این سازشنامه حربیان تاجیک در ترکیه تجربه می‌آموزند و 2 کشور برای آماده نمودن متخصصان نظامی همکاری خواهند کرد. مقامات تاجیک قبول سازشنامه را در شرایط افزایش تهدیدهای جهانی معاصر از جمله شدت گرفتن خطرهای تروریستی و اکستریمیستی در منطقه مهم خواندند. تاجیکستان با افغانستان و قرقیزستان و چین و ازبکستان هم مرز است. سالهای اخیر بیشتری درگیری‌ها در سرحد با قرقیزستان روی داده است.
соли равон содироти ангишт аз қирғизистон ба тоҷикистон қатъ шудааст. ин оморро кумитаи миллии омори қирғизистон нашр карда гуфтааст ҳаҷми додугирифт байни ин ду кишвар дар пайи муноқишаҳо дар як соли ахир 7 баробар кам шудааст. ҳоло ангишти қирғизистон бештар ба узбекистон содир мешудааст. вале бо вуҷуди расман шудани содироти ангишт дар қатори дигар молу маҳсулот аз қирғизистон дар тоҷикистон фурӯши ангишти қирғизӣ ба роҳ монда шудааст, аммо бо нархи нисбатан гаронтар. бархе тоҷирон мегӯянд ангиштро аз дасти дуввум аз тоҷирони узбек харидорӣ мекунанд. сокинон мегӯянд бо оғози ҷорӣ шудани маҳдудияти барқи олимӣ дар кишвар нархи ангишт, махсусан ангишти қирғизӣ боло рафта ба 3 сомонӣ расидааст. ангишти қирғизӣ дар фасли сармо дар тоҷикистон серхарид аст. он нисбатан босифату арзонтар будааст. қаблан мақомоти тоҷик гуфта буданд муноқишаҳо дар марзи ду кишвар ва бастани сарҳад додугирифт миёни ду кишварро чанд маротиб кам аммо пурра қатъ накардааст. масъулини хадамоти гумруки тоҷикистон хабар дода буданд ки то тобистони имсол аз қирғизистон ба кишвар беш аз 34 000 тонн ангишт ворид шудааст. бар асоси гузориши нави Бонки Осиёии рушд, ҳаҷми интиқоли пули муҳоҷирон ба Тоҷикистон дар 5 моҳи аввали имсол дар қиёс бо соли гузашта 10% кам шудааст. муаллифони гузориш мегӯянд коҳиши воридоти пули муҳоҷирон ба бозори дохилӣ таъсир карда, савдои чаканаро дар кишвар аз тақрибан 17% то ба беш аз 9% поин овардааст. сабаб ба гуфтаи коршиносони Бонки Осиёии рушд таҳримҳои иқтисодӣ алайҳи Русия аст ки боиси кам шудани ҷойҳои корӣ ва бозгашти шумори чашмраси муҳоҷирон шуд. ва қурби расмии рубли русӣ дар як рӯзи ахир дар баробари сомонӣ 2 сомонӣ поин омад. бонки миллии тоҷикистон имрӯз 16 октябр 1000 рубли русиро 157 сомонӣ таъин кардааст. дирӯз қурби рубл 159 сомонӣ буд. ҳафтаи ахир арзиши рубл дар баробари сомонӣ ба тадриҷ поинтар меравад. бонки миллӣ 1 долларро 10 сомониву 21 дирам ва 1 евроро 9 сомониву 16 дирам таъин кардааст. ин қурби расмӣ аст. дар бонкҳои тиҷоратӣ он метавонад фарқ кунад. сархати хабарҳо ба поён расид. шуморо 3 соат баъд дар барномаи ахбори озодӣ интизорем. бо мо бимонед.